سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق پوري دنيا جيان هن سال به سيوهڻ شهر ۾ 21 رمضان المبارڪ شهادت امير المومنين امام المتقين شير خدا ابو تراب مولا علي عليه السلام جي شهادت جي حوالي سان ڏينهن ملهايو ويو. سيوهڻ جي مرڪزي جعفريه امام بارگاهه شيخ محله سيوهڻ مان ڊاڪٽر محمد اقبال جعفري جي اڳواڻي ۾ هڪ ماتمي جلوس برآمد ڪيو ويو، جيڪو روايتي روٽن کان ٿيندو حضرت قلندر لال شهباز رحمة الله عليه جي مزار قديمي علم پاڪ واري صحن تي پهتو، جتي مجلس عزا پڙهي وئي. هن مجلس کي خصوصي خطاب زور زوار غلام شبير حيدري جن ڪرڻ فرمايو. هن ماتمي جلوس ۾ سيوهڻ شهر جي مومنن وڏي انگ ۾ شرڪت ڪئي، جڏهن ته مجلس عزا ختم ٿيڻ کانپوء ماتمي جلوس واپس پنهنجي مرڪزي امام بارگاهه جعفريه شيخ محله سيوهڻ تي نهر ٿيو. ان ماتمي جلوس ۽ مجلس عزا ۾ شامل مومنن کي ننگر نياز پڻ ڪرايو ويو. ان ماتمي جلوس جي حفاظت لاء سيوهڻ پوليس جا اهلڪار سيڪريٽري جا انتظام سنڀاليندي نظر آيا. ان پروگرام جي ڪوريج ڪرڻ لاء سنڌ پريس ڪلب سيوهڻ جو خزانچي صحافي اسد الله اوٺو پڻ هن پروگرام ۾ خصوصي شرڪت ڪئي.